इन्ना लनंसुरु रुसुलना वल्लज़ीना आमनू फिल हयातिद दुनिया व यौम यक़ूमुल अशहाद यौम ला यनफ़उज़्ज़ालिमीना मअज़िरतुहुम व लहुमुल लअनतु व लहुम सूउद्दार। सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। सदक़ल्लाहुल अज़ीम। अज़ीज़ान मुहतरमो, सूरतुल मुमिन आयत नंबर 51-52 तिलावत शल। दिन मक्की आयतों की दे हक और दे बातिल मियास की मारिका और दे बातिल आखिरी अंजाम जिक्र शुआल। ओ जिकीमा आयतों तिलावत शल पुदे की अल्लाह जल्ल शानुहु दे हक और दे अहले हक नतीजा जिक्र कई। चिकीम खलक पो हक बांधी कायम पोतेश्वल दे हक मलगरतिया वकड़ला दे अगो अंजाम बुसवी दे अगो अंजाम बुदावी दे अगो नतीजा बुदावी ची दुनिया की वो अगो सरा दे अल्लाह जल्ल शानुहु मदद और नुसरत वी अल्लाह को दोयता गलबा विरकवी और दोयमदा ची अल्लाह पाक बुदी दोई आखिरत के हम मदद कवी और कामयाबी बोवे कवी। ओए फरमायल इन्ना लनंसुरु रुसुलना, बेशक मुजा खामखा इमदाद को रुसुलना दिखपलो रसूलानो वल्लज़ीना आमनु और अबु कसानो मदद को जीमान वड़ा फिल हयाती दुनिया वो दुनिया जिंदगी की व यौम यक़ूमुल अशहाद और वो अगर ऐसी की ची कायम शी गवाह को उनकी नु गोया की दी मदद और दी नुसरत दा वादा चला पकड़े अंबियाओ सरा और मुमिनों सरा दा दुनिया के हम दो आखिरत के हम दो। लेकिन दुनिया की अल्लाह पाक दी अहली ईमान दी ईमान वालों दी मुमिनों नुसरत और मदद कवी कामयाबी विर कवी ज़कवैर फिल हयाती दुनिया खुद दुनिया की मुसलमानों ता गलबा विर कवल मुसलमानों ता कामयाबी विर कवल दा सो शर्तों सरा मशरूत थी शर्तों अल्लाह पाक दे पर मुकर्रर करी दी। अगर शर्तों ची मौजूद हुई बिया खुबो इदी आयत की चिकीमा वादा शवे दो अल्लाह पाक वापुर कवी और दा शर्तुना ची नहीं मौजूद नबिया दगा वादा दे के वो ताखीर कीजिए। अरे की पहला शर्त दादा चिकला दी मुसलमानों ईमान कामिल वी हकीकी ईमानी वी झूठा ईमानी नवी ईमानी नाकिस नवी ईमानी कामिल पूरा ईमानी वी सही मजबूत ईमानी वी अल्लाह होंगे बेदसी मोमिनों सरा दी अल्लाह जल्ल शानुहु दी नुसरत दी मदद और दी गलबे वादा दो। इन्ना लनंसुरु रुसुलना वल्लज़ीना आमनू ची मुजब दी रसूलों और दी अहली ईमान मदद को दगा कुरान के अल्लाह पाक दगा शर्त बयान करा ची व अंतुमुल अअलौना इन कुंतुम मुमिनीन चे मोमिनानो तोसिबो ओचतवोए तोसिबो सर बुलंद सर बालाओ कचेरे तो से हकीकी मुमिन वो इन कुंतुम मुमिनीन। दोयम शर्त आमाल सालिहादी चिकला मुमिनोन आमाल सालिहाओ बांधी कायम हुई नेक अमल बांधी कायम हुई नबिया बोदा वादा अल्लाह पाक दो सरा पर कवी
قرآن کے اللہ فرمائی وعد اللہ الذین آمنوا منکم، وعدہ کرے اللہ تعالیٰ اب کسان سرا اب خلق سرا چی ایمان وڑا منکم دی تو سنا وعملوا الصالحات انیک عمالی کری دی لیستخلفنہم چی ضرور بے ضرور بو پودیم زکی باندی خلافت اللہ پاک دوی تویر کئی زکی خلافت بو دوی سروی بادشاہی بو دوی سروی او دنیا کے دا کافر غیر مسلمہ دا بو دی دوی لون دیوی دوی بو دی اغو والا حاکمون وی وعملوا الصالحات چی کلا دوی خپلا ایمان سرا پونے کو عمالو بعد قائم. دریم شرط نصرت دین الہی دی اللہ دی دین نصرت کول دا چی کلا بو مسلمانوں کی موجود ہوئی. قرآن کے اللہ فرمائی یا ایوہ الذین آمنو اے ایمان والو ان تنصر اللہ کچھر توسی دی اللہ مدد کہو یعنی دی اللہ دی دین مدد کہو ینصرکم اللہ با دی توسی مدد کبھی ویثبت اقدامکم اللہ با دی توسی قدمنا مضبوط کی توسی بو اللہ پاک توسی تا فتح نصیب کی توسی بو مضبوط کی توسی قدمنا با دی دشمن مقابلے کی مضبوط ہوئی توسی پوزیشن بو مضبوط ہوئی. مطلب دادا نو گویا کی چکر مسلمون دی اللہ دی دین نصرت کوي چکر دی دین کی ما تقاضا مخی ترسی اللہ دین تا دی جان مال وقت ضرورت تقاضا پیش کیجی بدائے پاغیبا دی لبائی کی دی اللہ دین نصرت مدد دی پورا تیور وی اور سرم شرطا اتفاق و اتحاد چکر دی مسلمانوں کو میاس کے بلا فرق چی دا دی رنگ وللا دی نسل وللا دی قوم وللا دی زبان وللا دی علاقے وللا دا ٹول فرقنا ختم شی او صرف یو نقطے باندے مسلمون کٹشی چی مجا رشتہ غادی لا الہ الا اللہ رشتہ دو چاہے آغا حبشی دا کہا غیر حبشی دا کہا دی عربی شبی ولدا کہا عجمی دا آغا دی دیلا کیدا کہا دی اغیلا کیدا سرائی دا کشزدو مشون دا کا مشدا دی کمی خیتی اسی دن قدا دا ٹول پر میاس کے دی اسلام رشتے کے اننا داخل دی اتفاق و اتحاد کی اختلافات نوی دا ہم قرآن بین کری دی ولا تنازعو پر میاس کے جگڑے مکو فتفشلو و تذہب ریحکم یہ تو سے زور و بیقام شی یہ تو سے زور طاقت قوت کو بیقام شی. نو گویا کی اختلافات دا دی مسلمانوں کی اجتماعی پوزیشن دا قوت و طاقت تا دا ختموی او دی وجہ دشمن تا فیدہ راسی. او پنزم شرط دادا دی واس مطابق اسباب او آلات تیورول دی جہاد دی پورا دی جنگ دی پورا خپل واس مطابق اسباب تیورول دابو مسلمون دابو ہا مسلمون دابو دینا بے فکر کیجی نا سو وقت دیکھا دی ضرورت پیش کے دائشی نو دیو جی قرآن اللہ کے اللہ پاک فرمائی وَأَعِدُّوا لَهُمْ مَسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ چی تو سی دشمن مقابلے کے تیور کو قوت سمرا چی تو سی طاقت بھی خپل طاقت مطابق قوت تیور کا. علماء فرمائی من قوت دائی نکرار وڑے دا نکرے کی عموم ہوئی نو معلوم اشلا چی دی ہر زمانے والا قوت اغابو بدلیشی یہ زمانے کی یو شاید قوت بھی دشمن مقابلے کے بیاز بڑے زمانے کی وہ بڑے شاید قوت بھی چاہے قوت استعمال اور سر اسلام تب ترقی میں نویجی یو آغا دور و چاہے کہ تلا آغا قوت آغاش میرا اشوال نظام قوت میرا اشوال او من جنیک تے پوزرے سر بو جہادونا کے دل بیا اگے بادا دور بدار شال بیا دے گویا کہ دے ٹوپکو دور روغال بیا دی جزونو دور روغال مختلف قسمہ ٹیکنالوجی ترقی کولا مختلف ادواروں کے موجودات دور کی دا میڈیا چھ دو دا یو قوت تا علماء فرمائی میڈیا یو قوت تا یہ میڈیا کو ذریعے سرا سمرا خاموش قوتنا آگو پر زنون دنیا کے متعارف کر او خلق کے زن طرف تا آد نجدے کرو خلقو تا میڈیا والدہ سے نام نہاد اسلامک اسکالر ضرورتاً
چې زوم باندې خپلې کډمۍ باندې اسلامک سکالر لیبل لګولی او حقیقت کې هغه اسلام دشمن وي. هغه پورا زندگی چې تاسو کړی پروفیسر هغه پته شوی او چې کله ریټایرمنټ وشي بیا قرآن هغه تحت مشق جوړ کی، حدیث تحت مشق جوړ کی، خود ساختہ دی قرآن و حدیث تشریح کوي، خلق هغه گمراه کوي. ډیر هغه په میډیا باندې موجود یو خلق هغه پس راوندي جاوید غامدی په نوم باندې درنګي انټرنیشنل الهدى انټرنیشنل په نوم باندې مختلف قسمه انجینیر محمد علی مرزا چې نسبو ډیر میډیا کې هایلایټ تا ډیر خلق هغه گمراه کړ، قسمه قسمه کې دي هغه ته دروغ سره او خلق هغه پس راوندي ګمراه طرف ته. نو دیو چې میډیا دی دور کې مثبت استعمال دی دین شاعت ترویج دی پورا آگے استعمال دا یو قوت تا قرآنی وعدو لهم مستطاعتو من قوت. غرض دا چی دا 15 شرائط چی کلا موجود وی پا مسلمانونو کے بیا دی اللہ طرف ردا وعدادو چی کلا دی دشمن سر دی تو ٹکر رولا اللہ فرمائی خفق جمع غمجن کی جمع ولا تہینو ولا تحزنو کمزور کی جمع غمجن کی جمع انتم الاعلونا تو سے وہ جیت وی ہار وہ دشمن وی. دلتا اللہ پاک فرمائی انا لننصر رسولنا چی بے شک مجھا خامخا امداد کو بخبل رسولانو مدد اللہ پاک کردا. دی فرعون مقابلے کی دی موسیٰ علیہ السلام مدد گرا، دی نمرود مقابلے کی دی ابراہیم علیہ السلام مدد گرا. والذین آمنوا او دی اوخا کسانو چی ایمان گرا فی الحیات دنیا جن کے. نن مسلمان دا فکر کے دا چی غزا او دی فلسطین مسلمانون چی دغی کرب و علم حالت کے وقت روی دا ویلی دو اسرا نصرت نگیجی آگے کی کمزوری دی مجھا دو چی مجھا مسلمانونو دا صفات پریشی دی. دا کم صفات چی ذکر شد دیکھ یو صفات پونگ غور وکو چی دا اللہ پاک مدد مجھا غورو چی اللہ مدد رو ورے آگی مدد دی پورا چی کما فضا پیرنا ہموار کونے دو چکر فضا ہموار شی بیا اللہ پاک نصرت سی. آیا دا فضا مجھا مسلمانونو ہموارا کرے دو مجھا مسلمانونو پر میاس کی اتفاق او اتحاد قیم کرلا اعمال صالحہ اغیت مزور بیر کرلا مجھے دی خپل فلسطین مسلمان دی پورا نفلونا جڑوگانی اللہ نے کری دی مجھا درج خپل ایمان مضبوط کرا دی اللہ دین نصرت و مدد مکرا مجھا خواب خرگوش کے آغا او دیو دیو جی دی اللہ پاک نصرت کے آغا تاخیر کیجی. اسرائیل لگا دا اس پر رفع ہوں گے آغا محنت شروع کرا دے آگے ختم ہولو کوشش کری. نو دیو چی دا اسباب اختیارول پچار رہی اللہ فرمائی ویوم یقوم الاشہاد اگر ایسی بہا مدد کہو چی کلا قیام قائم شی گوئے کہ ان کی اشہاد دا دی شاہد جمع دو اور شاہد یہ گواہ تا قیامت پر ازی مختلف قسم گوئے کہ ان کی قرآن زوی پزوی آگوئے کہ ان کی ذکر کری دی. انبیاء وہ گوئے کئی دخبل قوم خلاف اللہ پاک قرآن کی فرمائی چکہ یوما جئنا من کل امت بشہید ہر امت نہ وہ یو گواہ زیرو وجئنا بکا علی ہاولائی شہیدہ اے پیغمبرہ تب دخبل دی قوم پو برے کے گوئے کہ ان کوئے پیغمبر علیہ السلام وہ گوئے کی قیامت پریزے چی مو قوم دی مو امت دا خلچ دی دا مو سرا وفا کرے او دی مو دغو مکیون مو سرا جفا بے وفی کرے دو. او درنگے فرشتے مو گوئی کئی چنبیاء و تبلیغ رسول دا امت دی محمدیہ دابو گوئی کبھی او دی انسان اعضاء اندمنا دابو گوئی کبھی دام زکا دابو گوئی کئی یوم ایزن تحدث اخبارها دام زکا و قیامت پر زیجریجی گوئی بو کئی. نو غرض دا چی دا ٹول گواہی کہ ان کی واغیر زبان دیوی اللہ فرمائی دیر زبان دی بہنسی دی ایمان و علو مدد کون. پسی اللہ پاک فرمائی یوم آغریز لا ینفع الظالمین چی نفع و نویر کوی ظالمونو تا معذرتهم عذرون دے دوئے عذر دے دوئے قیامت پریزی کا دیر عذرونا ظالمون پیش کی عذر بو فیدہ نویر کی. دنیا کی عذر پیشی انسان معاف شی. علماء فرمید ظالمون مراد کافرون دی زکا چه غار ظالمون دوی دی سور بقرہ کی دی چه والکافرون هم الظالمون چه دا ظالمون چه دی حقیقی ظالمون دی دا کافرون. نو دوی تبو
इस किस्मा क़यामत बरेज़े आगा फ़ायदा नवीर कवी उज़ुरना दे दोए वलहुमुल लानतु और दोई दे पूरा लानत ता दोई पूरा लानत शिते आई दे अल्लाह रहमत ना लरी ओलदा दबो दे अल्लाह दे रहमत ना लरी वलहुम सूउद्दा और दोई दे पूरा बद कोरदा मुराद मिन जहन्नम दा चिबुदी की वो नाकारा आज़बुनदी दोई आगा बुदगी नाकारा कोरता हा दाखिल वाले शीदा बुदी दोई आखिरी टिकनावी अल्लाह जल्ल शानु दे मुस्तुर हिफाजत फरमाए। इन्ना लनंसुरु रुसुलना बेशका मुजा खामखा मदद कऊ रुसुलना दिखबलु रसुलान वल्लजीना औदी अवकसानु आमनु चीमानी रावणदा फिल हयाती दुनिया पुजुंदी दुनिया की व यौमा पु अगरीज यकूमु ची कायम शी अल अशहाद गवाही कौन की यौमा अगरीज ला यनफउ ज़ालिमीना चिन्नफा बुन्नवीर कवी जुल्म कौन कुता माज़िरतुहुम उज़र दे दोई वलहुमुल लानतुम औ दोई दे पूरा लानता वलहुम सूउद्दार और दोई दे पूरा बदकोरदा सदक़ल्लाहु आमीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिर रुसुल व खातमिन नबिय्यीन। या करीम परवरदिगारा समोयल समोल दर अमल करो तौफीक नसीब की मुश्किलात परेशानी मुहतम के रहम करम मामला फरमाए आफो दरगुजर मामला फरमाए। या करीम परवरदिगारा ये तो नुसरत मदद मुझे टोल मुहताज है यू यदि परदी किम शराइत कुरान की जिक्र करी दी आवा शराइत बादी मुझे टोल परा के आवा सिफात उसरा टोल मुत्तसिफ के और बिअखबल नुसरत मदद मुश्तोल बांदी नाजिल के खास करके दी दो ज़माने की दी मुझा फ़लस्तीन मुसलमानों दे गज़ा दे रफ़ा मुसलमानों कीम करबो अज़ब हालातों की दी या अल्लाह ता खास मदद फरमाए खास नुसरत वो फरमाए। या करीम परवरदिगारा सुमरा मुसलमानों मशरों कायदीन दिया वो दी पूरा मेहनत के भी आवाज़ उचतवी या करीम परवरदिगारा दुनिया आखिरत के बदले में नसीब के दीनी मदारिस मसाजिद खनका मराकिज़ हिफाजत फरमाए। या करीम परवरदिगारा सुमरा बिमरोंदी टोलो शिफा कामिला अजरा मुस्तमिर नसीब के करमदी दुनिया नबूरी ईमान हालत के मुरसद के रेज़ जुमेश पाद जुमेत नसीब के मौत शहादत नसीब के वक्त ज़र कदर की कामिल ईमान सरा हुज़रा व जब मुदब्बा का अज़ीम व बरक कलिमा जारी के ला इलाहा